لېكسىيەمىزنىڭ داۋامىغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەدە سىدىق ھاجى روزى. سەئۇدى ئەرەبىستان 30 دۆلەت ئىسلام دۆلىتىنىڭ، 34 ئىسلام دۆلىتىنىڭ زورىۋاللىققا قارشى ھەربىي ئىتتىپاق قۇرغانلىقىنى جاكارلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سەئۇدى ئەرەبىستان ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى 34 ئىسلام دۆلىتىدىن تەشكىللەنگەن بىر يېڭى زورىۋاللارغا قارشى ھەربىي ئىتتىپاق قۇرۇلغانلىقىنى جاكارلىدى. سەئۇدى ئەرەبىستان خان جەمەتىدىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى سالمان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: زورىۋاللىققا قارشى ھەربىي ئىتتىپاق ھەرگىز مۇئەييەن بىر زورىۋان تەشكىلاتقا قارىتىلغان ئەمەس. ئۇ مۇنداق دېدى: بۈگۈنكى كۈندە بەزى دۆلەتلەر، مەسىلەن، لىۋىيە، ئىراق، مىسىر، يەمەن، لىبېرىيە، مالى، نىگېرىيە، پاكىستان، ئافغانىستان قاتارلىق دۆلەتلەر زورىۋاللىقنىڭ زىيانكەشلىكىگە ئۇچراۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن زور تىرىشچانلىق كۆرسىتىپ كۈرەش قىلىشقا توغرا كېلىدۇ. شۈبھىسىزكى، مۇنداق تىرىشچانلىق ئۆزئارا ھەمكارلىشىپ ئېلىپ بېرىشنى شەرت قىلىدۇ. سالمان مۇنداق كۆرسەتتى: بۇ ھەربىي ئىتتىپاق، جۈملىدىن رىياد شەھىرىدە، سەئۇدى ئەرەبىستاننىڭ پايتەختى رىياد شەھىرىدە پائالىيەت مەركىزى قۇرۇشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. پائالىيەت مەركىزى ھەربىي ئىشلارنى ماسلاشتۇرۇشقا مەسئۇل بولىدۇ. ھەربىي ئىتتىپاققا ئەزا دۆلەتلەر ئىئوردانىيە، بەھرەيىن، تۈركىيە جۇمھۇرىيىتى، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ دۆلەتلەر ھەم ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى ئوتتۇرا شەرقتىكى زورىۋاللىققا قارشى تۇرغۇچى دۆلەتلەرنىڭ قاتارىدىكى دۆلەتلەردۇر. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتلەر ھازىر سەئۇدى ئەرەبىستاندا قۇرۇلغان ھەربىي ئىتتىپاققا قاتناشتى. بۇ ئىتتىپاققا كىرگەن دۆلەتلەر يەنە تۇنىسىيە، لىۋان، لىۋىيە، مىسىر قاتارلىق ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدىن باشقا پاكىستان، بېنگال، مالايشىيا، سۇدان، سومالى، مالى، نىگېرىيە قاتارلىق دۆلەتلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. سەئۇدى ئەرەبىستان باياناتىدا بەزى دۆلەتلەر، مەسىلەن، ھىندونېزىيە بۇ ھەربىي ئىتتىپاقنى قوللىدى دەپ كۆرسەتتى. كۆرۈپ تۇرۇپتىمىزكى، سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرا شەرقتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقدىشى. بۇنىڭغا قاتناشقان، بۇ ھەربىي ئىتتىپاققا قاتناشقان تۈركىيە ئوخشاشلا ناتونىڭ تەركىبىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تۈركىيە ناتوغا ئەزا دۆلەتلەر. دېمەك، ھەر ئىككىسى سەئۇدى ئەرەبىستان، تۈركىيە ئامېرىكىغا يېقىن ياكى ئامېرىكا مۇناسىۋىتى بىلەن ئىزچىل ياخشى مۇناسىۋەتنى ساقلاپ كېلىۋاتقان دۆلەتلەر.